السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. نواز ليگ ۽ پيپلز پارٽي جا مخالف ڌر سان رابطا، اسپيڪر اياز صادق، اعظم نذير تارڙ جي اسد قيصر، جنيد اڪبر ۽ ٻين سان ملاقات، P P chairman Bilawal Bhutto Zardari جي به اپوزيشن ليڊر محمود خان اچڪزئي سان ملاقات، پيپلز پارٽي وفد ۾ نويد قمر، نويد افضل چن، شيري رحمان شامل. جي يو آء سربراهه مولانا فضل الرحمان به پارليامينٽ هائوس پهچي ويو. وفاقي حڪومت باني پي ٽي آء جي اسپتال منتقلي واري فيصلي خلاف سپريم ڪورٽ ۾ نظرثاني درخواست داخل ڪرائي ڇڏي. درخواست ۾ موقف اختيار ڪيو ويو آهي ته باني پي ٽي آء جو طبي معائنو اڳ ۾ به ٿيندو رهيو آهي ۽ ميڊيڪل بورڊ ڪيترائي ڀيرا سندس علاج ڪري چڪو آهي. سپريم ڪورٽ کي طبي ماهرن کان راء وٺڻ کان پوء فيصلو ڪرڻ گهرجي ها. درخواست ۾ وڌيڪ چيو ويو آهي ته معاملو سپريم ڪورٽ آڏو مقرر ٿيو ته معاملي تي ڌرين کي نوٽيس جاري نه ڪيا ويا، عدالتي حڪم ۾ اختيار اوانگيا ويا آهن، فيصلي تي نظرثاني ٿيڻ گهرجي. اطلاعات واري وزير عطا تارڙ چيو آهي ته نواز ليگ ڪڏهن به صحت جي معاملي تي سياست ناهي ڪئي، باني پي ٽي آء کي صحت جون سهولتون ڏنيون پئي ويون، هو اپوزيشن کي مهڻا ڏيندو هو ته جيل ۾ وڃي بيمار ٿي ٿا پون. اسلام آباد ۾ طلال چوڌري سان گڏ پريس ڪانفرنس ڪندي عطا تارڙ چيو آهي ته باني پي ٽي آء بابت سپريم ڪورٽ جي فيصلي تي نظرثاني ٿيڻ گهرجي، قانون وارو وزير ان بابت تفصيل ٻڌائي چڪو آهي. صدر آصف علي زرداري چيو آهي ته بلوچستان جي ترقي ۾ رڪاوٽون وجهڻ جون سموريون ڪوششون ناڪام بڻايون وينديون، صوبي مان دهشتگردي جو مڪمل خاتمو آندو ويندو. ايوان صدر ۾ وزيراعليٰ بلوچستان سرفراز بگٽي طرفان ملاقات ۾ ڳالهائيندي صدر آصف علي زرداري چيو آهي ته بلوچستان ۾ امن ۽ ترقي کي يقيني بڻائڻ لاء وفاقي ۽ صوبائي حڪومت وچ ۾ اثرائتا رابطا انتهائي ضروري آهن. بلوچستان پاڪستان جو سڀ کان وڏو صوبو آهي جيڪو خاص توجهه ۽ وڌيڪ وسيلن جو حقدار آهي. ملاقات ۾ بلوچستان جي مجموعي صورتحال ۽ جاري ترقياتي منصوبن بابت بريفنگ پي پي ليڊيز ونگ جي صدر فريال ٽالپر ۽ اڳوڻو صوبائي وزير مير علي حسن زهري به شامل. پنجاب جي مختلف علائقن ۾ طوفاني برسات تباهي مچائي ڇڏي، راولپنڊي ۾ نالا لئي ۽ ڀرپاسي وارن علائقن ۾ هنگامي صورتحال، پاڻي گهرن ۾ داخل ٿي ويو. هن وقت تائين 140 ملي ميٽر برسات رڪارڊ، گاڏيون برساتي وهڪري ۾ لڙهي ويون. وزيراعليٰ پنجاب مريم نواز پاران حفاظتي قدم کڻڻ ۽ پاڻي نيڪال ڪرڻ جو حڪم. گڏيل عرب امارات پاران ايران سان سمورا واپاري معاملا معطل ڪرڻ جو فيصلو، يو اي اي جي پرڏيهي وزارت جو چوڻ آهي ته ايران سان ڪاروباري ۽ مالي معاملا به ايندڙ حڪم تائين معطل رهندا، خطي ۾ جاري ڇڪتاڻ سبب اهڙو فيصلو ڪيو ويو آهي، ڇڪتاڻ علائقائي، عالمي امن ۽ سلامتي کي نقصان پهچائي رهي آهي. يو اي اي جي دفاعي وزارت الزام هنيو آهي ته ايران کان ٻه بيلسٽڪ ميزائل فائر ٿيا، ٻئي ميزائل سمنڊ ۾ ڪريا، ميزائل سامونڊي ٽريفڪ کي نشانو بڻائڻ لاء هئا. ايران گڏيل عرب امارات مٿان ميزائل حملي جي بيان کي رد ڪري ڇڏيو. ايران جي پرڏيهي ترجمان اسماعيل بقائي چيو آهي ته گڏيل عرب امارات جا الزام بي بنياد آهن. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران سان هن وقت ڪا به ڳالهه ٻولهه نه پئي ٿئي، تهران سان ڳالهين جو ڪو به شيڊول ناهي، ايران جي سامونڊي ناڪابندي جاري رهندي، هرمز کليل آهي، سموريون مائنز هٽائي ڇڏيون آهن. آمريڪي صدر ان کان اڳ پاسدارن انقلاب سان رابطي جي دعويٰ ڪئي هئي، ايراني پاسدارن ٽرمپ جي دعويٰ کي رد ڪندي چيو آهي ته آمريڪا سان ڪو به رابطو ناهي. گهوٽڪي ويجهو جوابدار گهر واري ۽ نوجوان کي ڪارنهن الزام هيٺ قتل ڪري ڇڏيو. ڪچو ٻنڊي جي ڳوٺ ملوڪ شيخ ۾ عورت ملوڪان شيخ ۽ نوجوان نور حسن شيخ گوليون هڻي قتل، اطلاع تي پوليس پهچي عورت ۽ نوجوان جا لاش تحويل ۾ ورتا، ضروري ڪارروائي بعد لاش وارثن حوالي، مقتول نور حسن شيخ جي گهر واري مسمات پوپري شيخ احتجاج ڪندي چيو آهي ته جوابدار خاندل ۽ امام بخش سندس مڙس کي بي گناهه قتل ڪيو آهي. بدين ۾ عورت مڙس هٿان ڇريون هڻي بيدردي سان قتل، فردوس ڪالوني ۾ جوابدار پنهنجي گهر واري ممتاز ملاح کي قتل ڪري ڇڏيو، واقعي بعد جوابدار فرار، مقتولا جو لاش پوسٽ مارٽم بعد وارثن حوالي، پوليس جو چوڻ آهي ته جوابدار نندو جو رهواسي آهي، مسواڙ جي جاء ۾ رهندو هيو، واقعي جو سبب معلوم نه ٿي سگهيو، وڌيڪ جاچ جاري.